بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ممتاز طارق کوں ݙیہدے پیو وکھری ڳالھ دے نال۔ اگر ساݙے چینل اتے نویں آئے ہو تاں پلیز ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ میں زمانے دی ترقی ݙیکھ کریں اڄ اوں ویلے ششدر رہ ڳیاں، جیڑھے ویلے گھر دے نال اپݨے رستے دے اتے ٻیٹھا ہمی تے میکوں ہک موٹر سائیکل آندا ہویا نظرے۔ تے میں ݙٹھم کہ موٹر سائیکل دے اتے اوں بندے دے پچھوں خاتون وی ٻیٹھی ہوئی ہے۔ او ٹپ ڳئن۔ میں ہݨ حیران ہمی کہ رستہ اڳوں تے تاں نہیں ویندا، اے بندہ کتھاں ویندا پیا ہوسی؟ ولا ݙٹھم او خاتون لتھی ہے، ہتھ دے وچ ٻالٹی پکڑ تے جلے ایویں لوہارو تھئی ہے گھر ݙو، میکوں سمجھ آ ڳئی ہے کہ اے مارکا منگݨ آلے ہن۔ نوجوان دی عمر ہوسی کوئی 25 ہک سال ہوسی، کم و بیش 25 سال۔ پچھے او خاتون جیڑھے ویلے میݙے گھر ݙو روانی تھی ڳئی، میں مرد دے کولوں ڳیا، میں کہیا، او سئیں، ماشاءاللہ، ترقیاں مبارک، کیویں ڳولا؟ میں کہیا، ہݨ تاں موٹر سائیکل دے اتے خرید منگݨ شروع کر ݙتی ہے لوکیں۔ وائے ڳودا، غریب ہوں، کیا کروں؟ او میں کہیا، میاں، غریب کتھوں ہی، توں 40,000 دی موٹر سائیکل تے چڑھیا ودیں۔ ایویں فوراً لتھے، آہدے، میکوں 35,000 ݙے، چا گھن، گھن، گھن۔ اوئے میں کہیا، لحاظ کر، تیکوں بجائے پھکا تھیوݨ دے توں ہتھوں ندری پیا تھیندیں۔ اچھا، 35,000 ہی نہ، چلو 30,000 دی ہک چیز تیݙے ہتھ دے وچ ہے، ہوندے باوجود توں منگدا ودیں، تیکوں شرم نہیں آندا؟ ونڄ تغاری چا، محنت کر، تیکوں عوام کیا آکھے، توں موٹر سائیکل گھن آ، ولا ایندا تیل ہی اوہے ݙیون تیکوں، تے خرچہ تیݙا اوہے ݙیون۔ آہدے، وے ڳودا، قسطیں دے اتے گھدی وداں، ایں منگ پن کر، ایندیاں قسطاں لہیساں، وت اے ݙیسوں، وت ٻیا گھنسوں۔ اچھا بھئی، قسطاں تہاݙیاں عوام بھرݨیاں۔ ایندا اے ہے کہ اساں اخلاقی زوال دا شکار ہوں، اور تھیندا اے ہے کہ جیڑھے جائز حقداران ہن امداد دے یا مدد دے، او بیچارے رہ ویندن، لوگ جھجک ویندن کہ پتہ نہیں اے حقدار ہی ہے یا کائے نہیں۔ ایویں مختلف انواع ہن۔ تے میں ایویں کندوری دے وچ ڳالھ کریساں کہ چھوٹے چھوٹے ٻال سردی دے وچ 10 وڄے، 11 وڄے روٹی ودے اڳڑیندے ہوندن، انہیں کوں بھیڄݨا لازمی ہے۔ اور اے حساب کتاب ہی ڳݨنے کہ کل تے 15 روٹیاں کٹھیاں تھیاں ہن، اڄ 12 کیوں ہن؟ تے ولا کجھ ݙیہاڑیاں دے بعد اتھاں او سکیاں روٹیاں دیاں ریڑھیاں لݙی تے ویندیاں پیاں ہوندیاں۔ بہرحال، اخلاقیات دے جیڑھے ہن نا تقاضے، انہیں کوں ملحوظ خاطر رکھدے ہوئے زندگی گزارݨی چاہیدی ہے۔ اللہ تہاݙا ساݙا ساریاں دا حامی و ناصر ہووے۔ اڳلی ویڈیو تک اجازت ݙیسو، اللہ حافظ۔